یسألونک دوی تپوس کویستان اے حضور پاک صلی اللہ علیہ وسلم ماذا احل لهم سسیز حلال کرلے شوے دے دوی دپارا قلت ورطا اے نبی علیہ السلام احل لکم الطیبات حلال کرلے شوی دی ستاسو دپارا اغا پاک سیزنا وما اوخکار دهاغ سارو هاغ زناورو علمتم چتا صورت تعلیم ورکڑے من الجوارح او دی دوی اغا زخمی کون کی مکلبین بدس حال کی چتا سلیگون کی ایدے لرا تعلمونهن او تاسو تعلیم ورکڑے وی دیتا مما دهاغنا علمکم اللہ چپوہ درکڑی دا اللہ تعالی تاسو تا فکلوا مما امسکنا علیکم نپس خری مما دهاغسنا امسکنا علیکم چی دوی ونی ولوستاسو دبارا وذکر اسم اللہ علیہ او نم دا اللہ اخلی پا دے باندے پا وقت پر خودلو کی واتقوا اللہ ویرے گئی دا اللہ نا ان اللہ سریع الحساب بے شک اللہ تعالی زر حساب کون گے دے